هڪڙي سندر گهٽنا ايندي آ جيڪي ڀڳتمال جي ڪٿا آهي. اڄ رڪشا بندن آ ته اهو رڪشا بندن جي وشيش هڪڙي ڪٿا به آ ڪي هڪڙو ڀڳت ڀڳوان جو ٿيو جنهن جو نالو هيو پرياگ داس. اهي ڪيئن ڀڳوان جا ڀڳت ٺهيا. پنهنجي ماتا سان گڏ رهندا هيا. پتا ننڍي عمر ۾ ئي گذاري ويا. ٻالڪ پنجين سالي جو ان جي ورڌ ماتا جيڪي وڌوا ماتا ان کي پالندي هئي، ان کي کارائيندي پياريندي. رڪشا بندن جو جڏهن ڏينهن آيو ته ان پڇيو پنهنجي ماتا کان، پنجين سالي جو ٻار، ڪي مان اڄ ڪهڙو ڏينهن آ، سڀ ڏاڍو خوشيون ٿا منائن، مٺايون ٿا کائن ۽ هي ڇا هٿ ۾ ڌاڳو ٿا ٻڌن؟ تڏهن ماتا ٻڌايو پٽ اڄ رڪشا بندن آ. چي اهو ڇا ٿيندو آ؟ ڪي ڀيڻ پنهنجي ڀاء کي راکي ٻڌندي آ. چئو هري رام. پوء بدلي ۾ خرچي وٺندي آ. ها نه؟ سو ماتا ان کي سمجهايو ڪي ڀائي هي رڪشا بندن پوتر جيڪو ڀاء ڀيڻ جو تيوهار آ. ته پنجين سالي جي ٻار پڇيو ڪي اما منهنجي ڪوئي ڀيڻ ڪونهي؟ ڇا منهنجي ڪوئي ڀيڻ ڪونهي؟ ته ماتا چيو پٽ تنهنجي ته ڀيڻ ڪونهي. چي سڀنين جي ڀيڻ آهي جڏهن ته مان به ته انسان آهيان، مان به ته اونئن ئي آهيان، سڀنين جا ٻه هٿ آهن، منهنجا به ٻه هٿ آهن، ٻه پير آهن ته منهنجا به ٻه پير آهن، ٻه اکيون آهن، سڀ سڀ ته برابر آهي، پوء منهنجي ڀيڻ ڇو نه آهي؟ تڏهن ماتا ڀاو ڀاو ۾ چيو ڪي پٽ تنهنجي ڀيڻ آهي، تنهنجي ڀيڻ آهي پر هن مهل سسرال ۾ آهي. چي ڪير آهي، نالو ڇا اٿس؟ ماتا به پنهنجي ڀاو ۾ ڪي هلي ته پنجين سالي جو ٻار آ چپ ته ڪري، ته ماتا به چيو تنهنجي ڀيڻ اٿئي سيتا، جنهن جي شادي رام جيء سان ٿي آ. تنهنجي جيجاجيء جو نالو ڇا آهي؟ شري رام. ڪاٿي رهندا آهن؟ چي ايوڌيا ۾ رهندا آهن. هن مهل اهي اتي پنهنجي سسرال ۾ آ. چي اڇا منهنجي ڀيڻ آهي؟ ها ها. بس ٻالڪ جي هردي ۾ هيء ڳالهه ويهي رهي. چئو هري رام. ستسنگ جي اگر هڪڙي به ڪوئي پوتر سٺي، حالانڪه ستسنگ ۾ ته سڀ پوتر ڳالهيون آهن پر هڪڙي ڪوئي ڳالهه، هڪڙي ڪوئي جيڪي واڪيه، هڪڙو ڪوئي وچن اگر اسان جي هردي ۾ ويهي رهي نه ته جيون بدلجي ويندو آهي. هي ڳالهه هن جي هردي ۾ ويهي رهي ڪي منهنجي به ڀيڻ آهي جنهن جو نالو آهي سيتا، جنهن جا پتي شري رام آهن، ايوڌيا ۾ رهندا آهن، ايوڌيا واسي آهن، وڏا راجا دشرٿ جا سپتر آهن. وڏو ٿيو، ضد ڪرڻ لڳو، ماتا مون کي ڀيڻ سان ملڻو آهي، ماتا مون کي ڀيڻ سان ملڻو آهي. چئو هري رام. ڪافي ضد ڪئي، ويوسٿا ڪري ۽ پنهنجي گهر مان نڪتو، ايوڌيا به پهچي ويو. چئو هري رام. پوتر ڏينهن رڪشا بندن جو ئي ڏينهن هيو ڀائي، جنهن ڏينهن ايوڌيا پهتو. ايوڌيا جيئن ئي پهتو ته هڪ هڪ کان پڇڻ لڳي ڪي اري منهنجي ڀيڻ جو گهر توهان کي خبر آ ڪاٿي آ؟ ڇا نالو آ ڀائي تنهنجي ڀيڻ جو؟ سيتا. ته سيتا ته ڪنهن جو به نالو ٿي سگهندو آ. چي اڇا ٻيو به ڪجهه ٻڌاء پريچئه ان جي گهوٽ جو نالو؟ چي رام. چئو هري رام. اڇا ٻئي وڏن جو گهر وڏا ڪير آهن گهر جا ڪوئي سرنيم ڪجهه اٿن؟ چي ها دشرٿ مهاراج جا سپتر آهن. چئو هري رام. ماڻهو چون هي پاڳل آيو آ ڪوئي. سڀ ان کي پاڳل سمجهڻ لڳا. چي ڀئيا ڪوئي گهر ور ڪونهي انهن جو مندر اٿئي. چي مندر وارو ڀڳوان نٿو چوان ڀائي منهنجو جيجاجي. مندر ته مان درشن ڪري آيو آهيان. سڀنين ماڻهن پاڳل چيو ڪي هي پاڳل ڪوئي هلي آيو آ. سڄو ڏينهن ان رام جي کي ڳوليو. سڄو ڏينهن پنهنجي ڀيڻ سيتا کي ڳوليو. ڀڳوان نه مليا. هڪڙي وڻ جي ڇانو ۾ سنڌيا جو ويٺو اتي روئڻ لڳو. روئڻ لڳو ڪي ها ڀائي هو ته وڏا ماڻهو آهن ڪاٿي ملندا ايڏو سرلتا سان. اسان غريب ماڻهو آهيون غريبن کي ٿوري ائين ڪوئي سرلتا سان ملي ويندو آهي. روئڻ لڳو ڪي مان ايڏو پريو کان آيو آهيان آئون پنهنجي ڀيڻ سان ته ملان ها، هڪ بار ته درشن ڪيان هن جو، هڪ بار ته ڏسان ها. ايڏي هن جي چرچا ٻڌي آ، ماتا کان ايڏو هن جي باري ٻڌيو آ ڪي هو ڏاڍي سندر آ، ڏاڍي سندر آ منهنجي ڀيڻ، منهنجا جيجاجي به ڏاڍا سندر آهن. اهو ويچار ڪندي ڪندي هن کي ڏاڍو روئڻ اچي ته ڀڳوان رهي نه سگهيا. چئو هري رام. هيء سچي گهٽنا اٿو ڀائي، ڀڳت مال ۾ لکيل اٿو هيء ڪٿا. ڀڳوان رهي نه سگهيا. اڌ رات جو اهڙو اتي تيج آيو، پرڪاش ٿيو. ڏٺئين نظر وئي پريون ته پريون ڪوئي هاٿيء تي ويهي ڪري راجائن وانگر بڙيا ۽ پوئتان ڪوئي. استري به ويٺي آ ۽ پوري سينا انهن جي گڏ هلندي ٿي اچي. سينا ۾ ڏٺئين ته سامهون هنومان جي مهاراج، سگريو مهاراج، جامونت جي، وانر سينا پوري هلندي ٿي اچي. ڌيري ڌيري جيئن اهو رٿ سامهون آيو، هاٿي سامهون آيو ته نظر وئي ته ٻيو ڪوئي نه ڀڳوان رگهوناٿ ۽ ماتا سيتا هيا. چئو هري رام. ها ها جڏهن هن پريون کان ئي درشن ڪيو نه ته هن جا آنسو نه پيا بيهن. اهڙي ڀاو سان هن ديدار ڪيو ڀڳوان جو. ڀڳوان هيٺ لهي آيا. ڀڳوان کي هن پرڻام ڪيو. چي توهان منهنجا جيجاجي آهيو. بهنوئي چوندا آهن نه. چئو هري رام. توهان منهنجا بهنوئي آهيو. ڀڳوان مسڪرائن ٿا ها ڀئيا اسان تنهنجا جيجاجي آهيون. ڇو جو ڪيول ڀڳت رشتو نه رکيو آ، ڀڳوان به رشتو رکيو آ. ها ها اسان تنهنجا جيجاجي آهيون. ماتا سيتا بغل ۾ بيٺي آ. هاڻي ڏسو ڀڳت چئي ٿو توهان ته جيجاجي لڳو ٿا پر هيء منهنجي ڀيڻ نٿي لڳي. چئو هري رام. ائين اري ڀائي ائين ڇو ٿو چئين؟ ماتا سيتا مسڪرائڻ لڳي چي ائين ڇو ٿو چئين ڀائي؟ پهريون رشتو ته مون سان ئي آ تنهنجو. هي جيجاجي ته پوء ٿيا نه پهريون ته مان تنهنجي ڀيڻ آهيان. چي نه نه هي ته جيجاجي برابر لڳن ٿا جيئن ماتا ٻڌايو مون کي هوبهو. ڀيڻ تون هونء نٿي لڳين. ڇو ڀائي؟ چي اگر منهنجي ڀيڻ هجي ها ته هو مون سان ملي ڪري ڏاڍو روئي ها. چئو هري رام. ڇو جو مان بچپن کان ٻڌيو آهي پنهنجي ماتا سان ڪي جيترو پريم مون کي منهنجي ڀيڻ سان آهي نه منهنجي ڀيڻ کي به اوترو ئي پريم آهي. جيڏي مهل سيتا مئيا هيء ڳالهه ٻڌي ته انهن جي به اکين ۾ آنسو اچي ويا. ماتا سيتا به ڀاو وڀور ٿي وئي. وڃي ڪري پنهنجي ڀاء کي ماتا به گلي لڳايو. پرياگ داس ڏاڍو گدگد ٿي ويا. درشن پائي ڪري خوب خوب آشرواد ڏني رام جي. تڏهن اوڏي مھل ماتا سيتا انهن کي راکي ٻڌي رات جو. چئو هري رام. اڌ رات جو ماتا سيتا انهن کي راکي ٻڌي. هاڻي بدلي ۾ ڇا ڏي؟ بدلي ۾ ڇا ڏي ته انهن وٽ نه انهن جي گهر ۾ جيڪي انهن جي ماتا هئي ان وٽ ڪيول ٻه ڌوتيون هونديون اڇي رنگ جي ان کي اهو ڪپڙو ڪري ۽ ڍڪي ڪري پائيندي. ڪيئن پائيندي؟ هڪڙو پائيندي ٻيو وري ڌوئي ڪري رکندي سڪائيندي. هو وري پهريون ميرو ٿي وڃي ته اهو لاهي ڪري اهو صاف وارو پائي وري هن کي ڌوئي. ڪيول ائين ئي جيون هلندو ويچاريء جو. انهن مان هڪڙو ڪپڙو اهو کڻي آيا. چئو هري رام. ۽ ماتا سيتا کي ڏنو چيو ڀيڻ مون وٽ ٻيو ڪجهه ته ڪونهي پر اهو تون رک. اڄ رڪشا بندن آهي تون رک. ماتا سيتا ته. گدگد ٿي پر چوڻ لڳي ڀئيا هي تون اما جو کڻي آيو آن، ماتا جو کڻي آيو آن. ۽ ماتا وٽ پهريون ئي ڪيول ٻه آهن، هڪڙو پائيندي آ ته ٻيو وري ان کي ڌوئي ڪري رکندي آ. ائين ويچاري جيون ٿي هلائي. تون ماتا کي چئجان ڪي ان جو آشرواد ئي منهنجي لاء ڪافي آ. ڪير ٿي چئي؟ ماتا سيتا. انهن جو آشرواد منهنجي لاء ڪافي آ، هي تون ڪپڙو انهن کي واپس ڏجان. چئو هري رام. گد گد ٿي ويا رام جي جو درشن ڪري. رام جي آگيا ڏني ڪي ڀئيا هاڻي وڃو ماتا جي سيوا ڪيو توهان گهر پهچو. درشن پائي ڪري سوچيو ساڪشات ڀڳوان جا درشن ٿي ويا. واپس آيا. ڪجهه سمي گذريو. هڪ ڏينهن وري اکشا ٿي. هلو ڀئيا ديدي جيجاجي سان ملي چئون. چئو هري رام. وري اکشا ٿي. هلو اسان جي من ۾ اکشا ٿئي ته وري به اسان ٿي ٿا سگهون نه ڀائي بلاسپور ۾ ئي آ اسان جي ديدي جيجاجي. هلي وڃي هلي وياسي. ان جي لاء ته ايوڌيا به پري هيو. هو پوء به پهچي ويو. چئو هري رام. ويندي ويندي رستي تي ڪوئي سنت مليا. سنتن جو نالو مون کي ڌيان نٿو اچي. اهي سنتن جي آشرم ۾ رڪيا، اتي رام ڪٿا پئي هلي. چئو هري رام. رام ڪٿا هلي ته هي خوش ٿي ويا، چي ڀئيا هماري جيجاجي ڪي ڪٿا چل رهي هي. ها گد گد ٿيا، رام ڪٿا ٻڌڻ لڳا ته آنند اچي، بڙيا، رام جي جو جنم ٿيو، وري سيتا وواهه ٿيو ته خوشيون منائڻ لڳا. ڀائي ها منهنجي ڀيڻ آهي سيتا، سنت به چون ها هي ڀاء وارو ڀڳت آ ويچارو، ٺيڪ آ ٺيڪ آ، ڪوئي ان کي منع نه ڪري. ڏاڍي بڙيا هاڻي ڪٿا هلندي وئي هلندي وئي هلندي وئي هلندي وئي هاڻي بنواس جي ڪٿا آئي. چئو هري رام. ڪي رام جي کي راج ملڻو هيو پر ڇا مليو؟ بنواس. گهڻا سال؟ 14 سال. اري هتي ته ويچارو چنتا ۾ پئجي ويو رام جي کي بنواس. وري ٿوري اڃا ڪٿا اڳتي وڌي ته ان ۾ اهو پرسنگ آيو ڪي رام جي اڪيلي نٿا وڃن گڏ ڪير ٿي وڃي؟ سيتا مئيا. اري هاڻي ته هن ويچاري جي حالت خراب ٿي وئي ڪي منهنجي ڀيڻ به ونواس ويندي. اڃا ٿوري ڪٿا اڳتي وڌي لڪشمڻ مهاراج به گڏ ويا. ڪيئن ويا ويچارا بنا چپل جي. راجسي ٺاٺ باٺ ۾ نه ويا، سندر پوشاڪ پائي، ساڌارڻ ولڪل وستر پائي ڪري، ڪوئي آڀوشڻ نه، بس مالائون پائي ڪري ويا آهن. وڏي وڏي جٽائون ٺهي وئي آهن رام جي جي، لڪشمڻ مهاراج جي. رستي تي ڏاڍا ڪنڪڙ آهن، پٿر آهن، ڪنڊا آهن، اهي پيرن ۾ لڳن ٿا. سڀ ورڻن ٻڌيو نه ته روئڻ لڳو. چئو هري رام. چي اوهو، اها خبر اٿو رام جي جي مٿان غصو ڪرڻ لڳو. چي رام جي کي بنواس مليو نه، منهنجي ڀيڻ کي ڇو بنواس وٺي ويا؟ چئو رام. او جيڏي مهل پورو ورڻن ٻڌيائين ته خبر اٿو ڪٿا مان اٿيو، ڪجهه جيڪي ٿورا گهڻا پئسا هيا، جيڪي ماتا ڏنا هيا، ٿورا گهڻا پئسا ٻين کان قرض وٺي ڪري ان ڇا ڪيو، پهريون ته ٽي جوڙي چپل ٺارايائين. ڇو جو ٻڌيائين ڀائي رام جي چپل نه پاتي آ، پادوڪا نه پاتل آ. ڌرتيء تي سمهن ٿا ويچارا، ڪنڊا، پٿر، جيڪي به ريتي، گٽي انهن کي لڳي ٿي ته پوء ٽي کٽ به ٺارايائين، پلنگ. چئو هري رام. ۽ جيئن تيئن ڪري اهو سامان سڀ ڍوئي ڪري، ٻيو به آدي جيڪو سامان ٿيندو آ، جيڪي انهن جي سک سويڌا لاء، ڇو جو انهن کي خبر هو ڀائي رام جي اگر پرڻ ڪيو آ ته هو 14 سالن کان پهريون ته واپس نه ايندا. ونواس ته پورو ئي اهو ڪٽيندا. چاهي مان ڪيترو به سمجهايان، منهنجا جيجاجي ڪونه مڃيندا، ديدي به ڪونه مڃيندي، گهٽ ۾ گهٽ انهن کي سويڌا ته ٿئي. ترنت پهچي ويو. سائين، ڪاٿي پهتا آهن ڪٿا ۾؟ ته سنتن به ڀاو ۾ ٻڌايو، چي هن مهل چترڪوٽ جي ڪٿا ٿي هلئي، ونواس جي. چترڪوٽ پهچي ويو. چئو هري رام. اتي پهچي ويو. رام جي کي ڳولڻ لڳو، او جيجاجي، او ديدي، آواز لڳائي، لڪشمڻ ڀئيا، ڪاٿي آهيو، ڪاٿي آهيو؟ صبح کان شام ٿي وئي، روئڻ لڳو، اري ڪاٿي آهيو، ڪاٿي آهيو؟ ڀڳوان کي ديا آئي ته ڀڳوان وري اتي پرڪٽ ٿي ويا. چئو هري رام. ۽ ڪيئن پرڪٽ ٿيا؟ پهريون ڀڳوان کي ايوڌيا ۾ ڳولڻ آيو ته ڀڳوان راجائن وانگر آيا. اڄ ڀڳوان کي ونواس ۾ ڳولڻ آيو آ ون ۾ ته ڀڳوان اونئن ئي ونواسي وانگر آيا. جبڪه ليلا ته ڀڳوان پهريون ڪري چڪيا آهن. ڀڳوان اونئن ئي آيا. ڏٺئين ته چرڻن تي ڪري پيو. چيائين، پرڀو، جيجاجي، ڪمال ٿا ڪيو. توهان کي راڄ ملڻ وارو توهان بنواس چنيو آهي. وري توهان ته چنيو ٺيڪ آهي، منهنجي ڀيڻ کي به وٺي آيا آهيو. ها، اسان پنهنجي ڀيڻ جي شادي توهان کان ڪرائي آهي، راڄ محل ڏسي ڪي بن ڏسي ڪري. چئو هري رام. تڏهن ماتا سيتا چيو، نه نه ڀئيا، جيجاجيء تي غصو نه ڪيو، مان پنهنجي مرضيء سان آئي آهيان. چئو هري رام. ڏاڍو سمجهايو پر رام جي نه مڃيا. رام جي چيو، نه ڀئيا، بنواس ته اسان ڀوڳينداسين. اڇا هڪڙي وينتي اٿو، هي مان توهان جي لاء ڪجهه ساڌن کڻي آيو آهيان، توهان اهي سويڪار ڪيو. چي، ڇا کڻي آيو آهين؟ چپل، پادوڪا؟ اهو پائڻي پوندو. چيم، ڀئيا، بنواسي آهيون، اهي سک ڀوڳ جيڪي ڇڏينداسين تڏهن ته بنواس ٿيندو. اهو سڀ تياڳ ڪيو آهي. ڏاڍي ضد ڪئي، ڀڳوان نه مڃيا. ڀڳوان چيو، نه ڀائي، ڀڳوان هاڻي ڀڳت به نه مڃي، ڀڳوان به نه مڃن ته سنت چون ٿا، ڀڳوان اوڏي مهل ڇا ڪيو خبر اٿو؟ ڀڳوان چيو، ڀئيا، هن کي هاڻي پنهنجو اصلي روپ ڏيکارڻو پوندو. هي هن مهل تاڻي اسان کي بس جيجاجي جيجاجي ٿو سمجهي. ها هاڻي هن کي راجا جي ڏيکارڻو پوندو يعني پورو ويڪنٺ جو درشن ڪرائڻو پوندو. ته سنت چون ٿا ڀڳوان اوڏي مهل سڄي ويڪنٺ جو درشن ڪرايو. چئو هري رام. اتي ڀڳوان کي ڏٺئين اري ترلوڪي ناٿ اهي منهنجا جيجاجي ڪوئي ساڌارڻ ناهن ڀئيا اهي ڏاڍي وڏي پوسٽ وارا آهن. سڀ درشن ڪرايو ڀڳوان. ڀڳوان من ئي من سوچيو ڪي هاڻي هن کي تسلي هوندي، هاڻي سمجهندو ڪي ڀئيا اهي ڀڳوان آهن ۽ سڀ ليلا هئي پهريون ٿي چڪي آ. پورو درشن ڪرايو ڀڳوان جيڏي مهل وري اهو واپس روپ ۾ آيا ته خبر ته هو ڀولو ڀالو ڇا ٿو چئي. چئي ٿو جڏهن توهان جا ايڏا ٺاٺ ٻاٽ هيا ته پوء جنگل ۾ ڇو آيا آهيو؟ چئو هري رام. جڏهن ايڏو بڙيا رهو پيا ويڪنٺ ۾ ته اهو سڀ ڇڏي توهان وري ايڏي جنگلن ۾ ڇو آيا آهيو؟ اتي ئي رهو نه. ڀڳوان چيو ايڏي محنت ڪئي توکي ويڪنٺ ڏيکاريا سڀ پاڻيء ۾. چئو هري رام. مان سوچيو ڀئيا ٿورو ته عقل کلندي سڀ سمجهندين ڀڳوان آ ڪوئي صرف ساڌارڻ جيجاجي ڪونهي. ها. تنهنجي ڀيڻ ڪو ائين ئي ناهي ڀئيا جڳت جنني آ. پر هي ڇا آهي ته چئي ٿو جڏهن ايڏي ٺاٺ باٺ هيو ته ڇڏي ڇو آيا آهيو؟ ڀڳوان وري سمجهايو، ڀڳت وينتي ڪئي، ڀڳوان ان تي ڪرپا ڪئي. پوء سمجهه ۾ آئي ڳالهه. ڀڳوان چيو ڀئيا هي سويڪار نه ڪنداسين، هي سڀ تون کڻي وڃ ۽ تون هنن جو سک وٺ. چئو هري رام. ڀڳوان خوب پريم ڪيو ڀائي. ڪيول ڀڳت ئي رشتو نه نڀايو، ڀڳوان به رشتو نڀايو آهي. چئو رام. ۽ اهڙن سرل ڀڳتن کي ئي ڀڳوان سرلتا سان ملندا آهن، ڀولي ڀالي کي. جن کي اهنڪار هجي، اڀيمان هجي، گهمنڊ هجي، جن کي پنهنجي ڀڳتيء جو ئي اهنڪار هجي، پنهنجي سيوا جو ئي ته انهن کي ڀڳوان نه ملندا آهن. پوء ڪيتري به ڪوشش ڪن، ڪاٿي نه ڪاٿي ڪوئي نه ڪوئي ڪمي رهجي ويندي. ڀڳوان انهن کي نه ملندا آهن. جيڪي ڀولا ڀالا هوندا آهن نه ته پوء انهن کي رگهوناٿ ڏاڍو سرلتا سان ملي ويندا آهن. ڀڳوان ڏاڍو سرلتا سان ملي ويندا آهن. چئو هري رام. ڀڳوان پنهنجي پياري ڀڳت تي، ائين چئجي ڀڳوان پنهنجي صالح صاحب تي خوب ڪرپا ڪئي، خوب ديا ڪئي ڀائي. انهن کي خوب ڀاو مليو، پريم مليو. شري ڪرشن گووند. ته هي ڏسو پوتر رڪشا بندن آ. ڀڳوان به اهو پوتر رشتو نڀايو آ. ماتا سيتا به پرياگ داس کي راکي ٻڌي نه ته اهي ڳالهه جڏهن سڀنين کي خبر پئي انهن جي نگر ۾ ڪي هن ساکشات درشن ڪيو آ سيتا رام جي جو ته پوء سڀ جڳت انهن کي خبر اٿو ڇا چوندو ڪي هي سيتا مئيا جو ڀاء آهي يعني اسان جو مامو آ. پوء انهن ڀڳت جو نالو پئجي ويو ماما پرياگ داس. چئو هري رام. ڇا نالو پيو ڀائي؟ ماما پرياگ داس. پهريون صرف پرياگ داس، پوء جڏهن درشن ٿي ويا، رشتو ڪنفرم ٿي ويو، ڀڳوان درشن ڏئي جڏهن ڪنفرم ڪيو ته پوء ماما پرياگ داس ٿي ويا. چئو رام. هن پاون پرو جي رڪشا.